سلام تعيني عابلنا زي خبركم تخاتلتنا نسعد زبلنا يوم حابريتا تاتحينا لكم مسينا لنا فلما قنق اندر استاتهم نوبريشن معراب تقراي زيتا مدبت ارمي TDF سرحيت كامز جمرت تحابيروم بلسقنا عبد علي ارتراي فاوت اورنت كامز عوجة تقليصوم بزحيز اللوم عبالا سراوي تيبيا مسمول ميكانايزرن نايسب حيلو من كابت مالمشة جميروم نا انفت بوريك تسقو حاديروم وقيت ኤርትራ ዘጀመረሉ ጊዜ ከም ዝበጽሐ ተሓቢሮም ዝብሉን ካልኦትን ኣለውና ሕዚ ድማ ናብ ዝርዝሮም ንኦፕሬሽን ምዕራብ ትግራይ ዝተመደበት አርሚ TDF ስርሒት ከም ዝጀመረ ተሓቢሮም كافل فلاتنا زترخب حابريتا خمز قلصو حجي اخيوا تكايد زل حوحات تارير مرقص خمز حزتن اتا اخيوا بعينتو استفلي كمز خون انتفليتهم بلسقنا ورومو حزب تقراي بعلونو بعلو كبال عقيري ايلو بمئمان نتا مفرارمتي وعل بريتوريا زخونت ودب حوحات ساريزا كله كبل بخرعات مقلص خمزو صازف اللاتيهم بابي حمد زمرح سرعات بلسقنا ورومو عبل الحوحات زخون يخون سقومتن موساد سلطان كم زيبولونا تفلتان بلسقنان حوحاتن اتراخوم قطان جمد وعل بريتوريا طرح مخانا انت فلتان بلسقنان هاي تግራይ ተወካለ ኣብ ዘይብሉ ወሳነ መምሕላፉ ህዝብ ትግራይ ከፋልየ ብቁጠባውን አዳኺሞየ በዝብል ትዕቢት ከም ዝኾነ ተገሊጾም يقولون امبارح حوحات تفعل لا حزب تግራይ وانت خفافيلو بعلونو بعلو كبالع جميرو الليلو ابلع التግራይ محاورو زرغيحو سرح زنبره بلصقنا اورومو حجي بزي حاسو منقدم اب تግራይ زنبرو محاورو تبت يخون حالነት تግራይ ጠንኪሩ ምርአዩ ከቢጭ እንቀት ከም ዝፈጠረሉ ካፍል ፍላት 4 ኪሎ ዝተረኸበ ሓበሬታ ይረዳም حوحات ኣብ መቐለ ተካይዶ ዘላ ኣኺባውን ኣካልቲ ኣብ ትግራይ ዝተጀመረ محاور بلصقنا اورومو تلاقتنا يمصراي وفر خام زخونه تفليطوم كابتا اخيبا شولي خزوص حبريتا خام زحبرم حوحات ام معراب تግራይ يخون اب كالوت غزاه تግራይ مشيغو زركب بلصقنا اورومو كصركم زلو خام استوسنه نمفلات تخايلوم ازي كم زيلونا هالو حج استرخب حبريتا خام زحبرم نوبريشن معراب تግራይ زتمدبت ارمي TDF سرحيت كم زجمره تحبيروم جنرال تግራይ فولي كوماندو اب زمرقلو دمنها صلات تግራይ زورر وغزات تግራይ بسلام منገድ ንخملسونا ተጸበና ነርናም ድሕሪ ሕጂ ግን ብቅልጽምና خنملسينا خبل ገሊጽሎም ስለዚ ድማ ትዕግስቲ ህዝቢ ትግራይ ይውዳእ ከም ዘሎ እቲ ጀነራል ግልጽ ገይሩሎም እዚ ከምዚሉና ሃሎ ኦፕሬሽን ሑሞራ ንኽትመርሕ ተልእኾ ዝተሃባ አርሚ 7 ስጉምቲ خامس ጀመረት እናተገለጸ ይርከብ بمسارات تزترخب حبريتا ارمت قبرت زنبرت مدلات ودي خمس تسقعتن تزات تصبا خمس لام فلفلاتنا كاب جنبار تكز قليصهم ارم 7 قدم كبلون ابل علس انفني حيل تاتا محراب بوزح خسارح 5 انحاف فلفلات يحبروم بلسقنا ابل علي ارترا يفاوت اورنت كام زعوجه تحابيروم بابي احمد زمرح بلسقنا اورومو ابل علي حزب تግራይ جونوسايد مفصام شعبيان كالوت مشارختن اتحابيرو جونوسايد فصمن تخون دحار جن سراوي تግራይ كشنف كام زي خل سلازتردا ايدهيبو وعلى بريتوريا خام زفرم يفلات بلسقنا اورومو حوحات مطفاء الشعبيا قال كيداني اسرنبر دحر مطفاء حوحات سرعه قدفن مطفاء بدحريت حبرات عرب امرس سيراي في حسكان زنبره مشتراو فلفلات يحبرهم ادهم مشتراو فلفلات وصيخهم كم زغلصو شرح حبرات عرب امرس حوحاتن هقدفن بحاده غزي مدفع سلا زي كال شعبيه حوحات نخطف كحجز بدحر ادمام شعبيه اطفيا ام مسمر قيح بحري وسناي سفران مونان زعلم خمز نبره تفليطهم يخون بر حبرات عرب امرس اب جونوسايد اخينات تግራይ بدرون باصوارن قرب مغبن بمليونات زقصر دولار انتوصات كو اب تግራይ حزاتو زنبره
ዝነበረ ትልሚ ከም ዝፈሸለ ወተሃደራዊ ሊቃውንቲ ገሊጾም። በዚ ዝተናደደት ሕቡራት ዓረብ ኤምሬትስ አብይ አሕመድ ኣብ ልዕሊ ሻዕብያ ህጹጽ ወተሃደራዊ ስጉምቲ ብምውሳድ ስርዓት ህግደፍ ካብ ስልጣኑ ክኣሊ ትእዛዝ ብዝሃበቶ መሰረት ወደብ ምክንያት ገይሩ እቲ ዘይቀሪ ኩናት ይጅምሮ ከም ዘሎ እቶም ወተሃደራዊ ሊቃውንቲ ገሊጾም። አብይ አሕመድ ንበዓል ኤረቻ መኽፈቲ መደረ ኣብ ዘስማዓሎም በሪ ባሕሪ ዘይብላ ሃገር ህይወት ከም ዘይብላ ትቁፀር፣ ስለዚ ድማ በሪ ባሕሪ ንምውናን ምድላዋትና ንውዳእ ኣለና ክብል መደረ ከም ዘስምዐ ፍልፍላትና እናገለጹ ይርከቦም። አብይ አሕመድ ኣብዚ ሰሙን እዚ እውን ኣብ ቢሾፍቱ ምስሊ ዓረወት ወተሃደራዊ ጀነራላት ሓለፍቲ ድሕነትን ሓለፍቲ ወተሃደራዊ ኢንተለጀንስን ወዘተ ኣብ ዝተረኸብሉ ሙሉእ ኤርትራ ንምቁፃር ዘለና ግዜ ናይ መዓልታት ጥራሕ እዮም። ኤርትራ ብዘለዋ ኣፅዋር ይኹን ብድሮንን ኣየር ሓይልን ብጣዕሚ ዝደኸመትን ምስ ኢትዮጵያ ብዝኾነ ይኹን መለክዕ ዘይትነኣፀርን ከም ዝኾነት ከም ዝገለጸ ተሓቢሮም። አብይ አሕመድ ወሲኹ ኤርትራ ብቁጠባ ዝደቐት ስለ ዝኾነት 2-3 ድሮን እንተሃለዋ እውን ድሮን እትትኩሶ ጥይት ካብ ቁጠባ ኤርትራን ላዕሊ ስለ ዝኾነ እተን ድሮናት ክጥቀመለን ኣይትኽእልን ክብል ከም ዘረድኦም ተሓቢሮም። ስለዚ ድማ ነቲ ልምዲ ኣለዎ ዝበሃል ሰራዊት ኤርትራ በዝሒ ድሮን ኣዋፊርና ካብ ድፍዖ ከይወፅእ ብምግባርን ቀረብ ከይረክብ ብምግባርን ጥራሕ ኤርትራ ብቐሊሉ ክንቋፀራ ንኽእል ኢና። ቴክኖሎጂ ተጠቒምና ሙሉእ ኤርትራ ብውሕድ ክሳራ ክንቋፀራ ስለ ዝኾንና ናይ ኣእምሮ ምድላው ግበሩ ክብል ትእዛዝ ከም ዝሃበ ተፈሊጦም። ይኹን እምበር ኣብ መንጎ ኢትዮጵያን ኤርትራን ዝካየድ ኩናት ሓያላት ሃገራት ኣብ ቀርኒ ኣፍሪካ ወሳናይ ስፍራ ንምቁፃር ዝገብሮ ሓያል ግጥም እምበር ናይ ኢትዮጵያን ኤርትራን ኩናት ጥራሕ ስለ ዘይኮነ ኤርትራ እውን ጥቕመን ኢለን ዝሕግዛ ሓያላት ሃገራት ከም ዘለዋን ድሮን ሓዊሱ ካልኦት ነጥቢ ቀየርቲ ኣፅዋር ከቕርባላ ከም ዝኽእላን ተንተንቲ ይገልጾም። ብመሰረት ሓሳብ እቶም ተንተንቲ ስዑድ ዓረብያ ኣብ ጎኒ ኤርትራ ካብ ዝተሰለፉ ሃገራት ሓንቲ ከም ዝኾነት እውን ገሊጾም ኣለዎም። ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ዝካየድ ኩናት እንታይ መልክዕ ከም ዝሓዘ ንምርዳእ ኣብ መንጎ ዩክሬን ሩስያን ዝካየድ ዘሎ ኩናት ምዕዛብ ጥራሕ እኹል ከም ዝኾነ እናተገለጸ ይርከብ። በዝሒ ዘለዎም ኣባላት ሰራዊት ኢትዮጵያ ምስ ሙሉእ ሜካናይዝድ ናይ ሰብ ሓይሎምን ካብ ትማል ምሸት ጀሚሮም ናብ ኣንፈት ቡሬ ክጽጉዑ ሓዲሮም። ዝተፈላለያ ወተሃደራዊ ምንጭታት ከም ዝሓበሮ ኣብዚ ሕጂ ሰዓት ኢትዮጵያ ካብ ካሊእ ግዜን ላዕሊ ወተሃደራዊ ምድላዋትን ምንቅስቓሳትን ትገብር ከም ዘላ ይገልጻሎም። ከም ዝፍለጥ ኣብ ዝሓለፈ ሰሙን መንግስቲ ፌደራል ካብ ኩለን ክልላትን 2 ከተማታትን ኢትዮጵያ ዝተውጻጽኡ ሽማግለታት ናብ ትግራይ መቐለ ልኢኾም እምባሩ ዝፍለጥ እዮም። ዕላማ እቶም ሽማግለታት ድማ ኩናት ነጥርፍ ዝብልን ኣብ መንጎ ፌደራል መንግስቲ ትግራይ ወይ ድማ ሕወሓትን ዘሎ ውጥረት ደው ንኽብል ዝዓለመ እዮም። ይኹን እምበር ፌደራል መንግስቲ ብሓደ ገጽ ሕወሓት ምስ ሻዕብያ ጀሚርዎ ዝተባሃለ ጽምዶ ወይ ድማ ዕርቂ ኣስጊእዎ ስለ ዝኾነ ነዚ ደው ከብልን ምድርዳርን ዝዓለመ እዩ ነይሩ እንትብሉ በቲ ካልእ ገጽ ድማ ፌደራል መንግስቲ ለሚነ ነረ ንምባል ዳሓር ንዝኸፍቶ ጽንተታዊ ውግእ ከም ፕሮፓጋንዳ ኮይኑ ከገልግሎን ስለ ዝዓለመ ይኽብሉ ተንተንቲ እንዳገለጹ ይርከቦም። እቶም ሽማግለታት ድማ ናይ ፌደራል መንግስቲ ልኡኽ ሒዞም ምስ ፕሬዚዳንት ትግራይ ጀነራል ታደሰ ወረደን ምስ ኣመራርሓ ውድብ ሕወሓትን ከምኡ እውን ምስ መራሕቲ ሃይማኖትን ነጋዶን ትግራይ ተራኺቦም ተመያይጦም እዮም። ኣብቲ ዝነበሮም ምይይጥ ድማ ፌደራል መንግስቲ ሕወሓት ብዛዕባ ምስ ኤርትራ ዝገብሮም ዘሎ ርክባት ደው ከብሎምን በእቶም ሽማግለታት ዝተሓተተ ኮይኑ ዋና ዓላማ ናይዚ ድማ ትግራይን ኤርትራን ፈላልዩ ንምውቃዕ ካብ ዝብል ድሌት ዝተለዓለ እዮም። ስለዚ ድማ እቶም ሽማግለታት ብፍላይ ምስ ዶክተር ደብረጽዮን ምስ ምክትል ኣቦ ወንበር ውድብ ሕወሓትን ምክትል ፕሬዚዳንት ግዜያዊ ምሕዳር ትግራይን ዝኾነ ኣቶ ኣማኑኤል ኣሰፋን ከም ዝተራኸቡን ተገሊጹ እዮም። ኣብቲ ዝነበሮም ምይይጥ ድማ ብዋናነት እቶም ሽማግለታት ሕወሓት ምስ ፌደራል መንግስቲ ዘለዋ ኣፈላላይ ብምይይጥ ፈቲሖም ናብ ሓደ ዕላማ ክስለፉን ሓደ ኮይኖም ክሰርሑን ከም ዘለዎም ተማሕፂኖም እዮም። ይኹን እምበር ፌደራል መንግስቲ ኩሉ ግዜ ኣብ ዝኣተዎ ቃል ዘይርከብን ብሴራን ተንኮልን ዝፍለጥን ጉጅለ ምዃኑ ኩሉ ይምስክረሉ እዮም። ስለዚ ድማ ሕወሓት ሎሚ ብፌደራል መንግስቲ ከይተታለለም ምስቲ ጎረቤት ትግራይ ዝኾነ ህዝቢ ኤርትራ ዕርቂ ፈጺሙ ኣብ ልዕሊ ትግራይ ይኹን ኣብ ልዕሊ ኤርትራ ዝግበር ወተሃደራዊ ወራር ከይህሉ ክቃለስ ከም ዝግባእ ጻውዒት ክቐርበሉ ጸኒሑ ኣሎ።
ምክንያቱ ድማ ፌደራል መንግስቲ ትክክለኛ ደላይ ሰላም ተዝኸውን ዝተፈናቀሉ ወገናትን ዝተወረረ መሬት ትግራይን ከመልስ እምበር ፀገም ትግራይ ብሽምግልና ንምፍታሕ ኣይሙሞከረን ነይሮም። ስለዚ ድማ ሓንሳእ ሰራዊት ሓራ መሬት እንዳበለ ኣብ ክልል ዓፋር ትግራይ ንምውጋእ ተጋሩ ብገንዘብን ብፖለቲካዊ ኣረኣዮምን ኣታሊሉ እንትውድብ ሓንሳብ ድማ መሬት ምዕራብ ትግራይ ብፀላኢ ክትሓዝ መዓልታዊ ሓደሽቲ ሰልጠናትን ዕጡቃትን ወረርቲ ሓይልታት ኣብታ ዞባ ክዕርድዩ ይገብር ኣሎም። ካብዛ ኣካይዳ ኣብይ ዝተበገሰ መሪሕነት ትግራይ ድማ ንፌደራል መንግስቲ ኣሚኑ ዘይኮነስ ዘለዎ ሓይሊ ኣዋዲዱ ፖለቲካዊ ኣካይዱ ገምጊሞም ነዚ ግዜ ዝምጥን መሪሕነት ክህሉ ምንቅስቃሳት ክገብርን ከም ዝግባእ ፃውዒት ቀሪቡለዮም። ብፍላይ ምስቲ ጎረቤት ህዝቢ ትግራይ ዝኾነ ህዝቢ ኤርትራ ተጀሚሩ ዘሎ ጽምዶ ዝተሰነየ ርክብ ኣጠናኺሩ ክቅፅል ከም ዝግባእ ፃውዒት ይግበረሎም። ምክንያቱ ድማ ሻዕብያ ሎሚ እንተነኣሰ ምስ ኣብይ ኮይኑ አንጻር ህዝቢ ትግራይ ክስለፈሉ ዘይኽእል ዕድላት ንምፍጣር ምቹው ግዜ ስለ ዝኾነ እዮም። እዚ ድማ ህዝቢ ትግራይ ከምቲ ቅድሚ ሕዚ 360 ዲግሪ ተኸቢቡ ኣብ ዕፅዋን ክባን ኮይኑ ፀገሙ ከይናዋሕን ፀላኢ ናይ ምቕናስ ዋና ስትራተጂን ስለ ዝኾነ እዮም። እዚ ድማ ፌደራል መንግስቲ ወይ እቲ ጀሚርዎ ዘሎ ሽርሒ ኣብ ልዕሊ ትግራይ ገዲፉ ናብ ሰላማዊ መንገዲ ክምለስ እንተዘይኮይኑ ድማ ከም ቀደም ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝፍፀም ጀኖሳይድ ንምቕናስ ወሳኒ መንገዲ ስለ ዝኾነ እዮም። እዚ ኣካይዳ እዚ ትግራይ ዝተዓዘበ ፌደራል መንግስቲም ብዋና መራሒ ኣብይ ኣሕመድ ኣቢሉ ኣብ ፓርላማ ኢትዮጵያ ንትግራይ ከፈራርሕን ነጋሪት ኩናት ክእውጅን እውን ተሰሚዑ እዮም። بمسارة زرخبنا حابريتا لومي باشعات زغطر سراوي إثيوبيا كاب عفار كللن كاب زتفر علي مأخل عدن تأكيبهم ناقن بار بوريكاتي توما اللوم كاب تمال مشاد جميرو استرعيز وتحدراو من قصاص كاب ساعاتات ناب ساعاتات اندا تقادد مسيو خمزة لدما وتحدراو من قصات يقلس اللوم بفلاين ايرترا ميديهاتي قلسو خمزة لواب زحجي ساعات من قصي إثيوبيا ايرتران مورار بعاسباب بيلون ميتاو سراويتون مولو حايلنا عفار كللن ناقن بار بورين أصقيعلو بمباليك على حلوام اعتاد ميديات وسيخان منقست فيدرال كاب إيرترا زي قبو ودبن أفدق بحرن مركاب عالم لخان إلى علاونة حقتات بمتحس وقن مخفات مدلات وديو خمزة الله قالي سنة لام يخون بر أبي حاسب وزل وق ببوري زي كونس قدمنا بقوبوك جمرك انقبرينا قبل مينيستر زينا إيرترا قالي سام إذا حبريتا وعلا قامل أختو قلس أيخون منقست إيرترا قن انتس بتوم زي سلطنهم زي العطقات فانو انتس بخال حيلتات قديمهم عبل أبي أحمد وقك خفت مخانو زين فتح حابريتا يندات بحاله ينقر للام بتماسال زينا دمان إيرترا وان أزاز سراوي زخونة جنرال فيليبوس والد يوحنس مس أزاز معراب جنبار سراوي تقراي زخونة جنرال مقبي حيلم بسلك 5 رخبة نايبل سقنا ميديهات يقلس اللام كم حبريتا نايبل سقنا ميديهات مستو كل جزية شومو كالعلوز يوعلا جنرال ميقبي حيلم نيرترا وانا أزاز سراويت كم استرخبه محبر انت سامع اللهم وانا علامات زينا دما أزاز سراويت تقراي ميسنا إيرترا سراويت إما خورم فيدرال منقستين مودا يسرحون اللون مبالز تلمدن حاسوت بروباغاندا نمنزاح زعلم يوم بمنقس بالسقنا زقلواز تفرالي ميديات يوصو زلو حبريتا خمزة ملاختهم لومي حاموس آمونغو أزاز سراوي تقراي زخونة جنرال ميقبي حيلن إيرترايتا ماجور شوم زخونة جنرال فيليبوس والدو هنسن نايسلك زررب كامزنا برا عرقاقيتنا لنا خبلا تسميعنا اللهم من جز حبريتا زبلو عدمانا إثيوبيا بهراو دحنت كامزخونة زاك الحقوينان علامات زينا دما منقس فيدرال قبل التقراين إيرتران زناس أروق مخفاتي يدالو سلازال يخبلو يقلصهم سلازي دما اتم ببوري جنبارت مالخاتيتوم زتوهالو سراوي إثيوبيا زتكوزوات ايد كمخنيات كالي اني حاسوت فتراك زرقحا بزتوها بعنفت مسارات زناي بلسقنا ميديهات تلمدن حاسوت زين اني زرقحا لهم زخبركم تخاتلتنا ساعات زبلنا يوم حابريتاتات نزيوم يمسول نيروم نمكتالكم كاب لبنا مسجن